Temaşevanên hêja niha bi taybet em li sûka taxa Şêx Meqsûdê ne. Bi hatina meha rojiyê, mehakî pir girîng û pîroz e ji bo hemû gelê ku li vê derê jiyan dikin. Her wiha şêniyên taxên Şêx Meqsûd û Eşrefiyê tevî ku rewşê heyî, tevî ku zehmetiyên ku tê re derbas dibin, tevî ku şert û mercên giran yên ku li ser wan re derbas dibin lê ama dîsa berxwedaniya xwe berdewam dikin. Dîsa jî bi israr in ku vê mehê pîroz bi kêfxweşî û hezkirin pêşwazî dikin. Her wiha niha jî em ê hin nêrînên gelên ku niha li vê derê amade ne em ê ji we re parve bikin. تفضلي. عادي زي بياع دخان يعني بياع دخان حرام يسوي شيء بسيطة اه سبق عندي عسير مولك مولك لو واحد عنده ببات پرسالو بێ و ئەمساڵ و دەم کڕن دەرباس کن بەخێر ب سلامەتێ سەر مە ڕە دەرباس بێە ڤێ ئەزمێ تەنگ خودێ مە دەرخینێ تشتی بەهایە ملەت ژی هەرە ڤێ ڕتنەنە پڕ تەعبانە ملەت تحالی ملەت دبینێ یەنێ چقە تەعبانە و ڤێ دیسا ژی دبن ڤێ تەعبێ و ڤێ ئێشەکێ دا ژی ڕۆژێ خۆ بەرنادن ڕۆژێ خۆ دگرن بەرخودانیە خۆ دکن یەنێ پڕ زەحمەتی تەنگ ئەم دبینن و دەرباس دکن و خودێ دەستی خۆ سەر مە ڕە بگرێ مە ژ ڤێ ئەزمێ تەنگ بدەرخینێیە ئیشەڵا سەرکەتن بێیە ئیشەڵا ئەمێ وەلەتی خۆ ژی بفکرن ئەمێ عەفرینی خۆ ژی ڕزگار کن ئەمێ عەفرینی خۆ دەرباس کن ئەمێ دەرباس ناڤ عەفرینی خۆ ژی بن ئەمێ چاڤێ دژمن کوور بکن ئیشەڵا یا ڕەب و خودێ ڤێ زەحمەتێ پڕ سەر ڤێ ملەتی ڕاکێیە ڤێ ملەتا پڕ زەحمەتکی پڕ یەنێ چەتن دبینێ و دکشینێ ئیشەڵا سەرکەتن بێیە ئیشەڵا دەستی مە ملەتی مەی کوردگی بهەڤ دگینێ ئەم بهەڤ ڕا ب یەک بانگی ئەم بانگ کن ئەم بهەڤ ڕا ڕزگار کن ئیشەڵا یا ڕەب ئازادیای ڕێبەر ئاپۆ ژی ئەم ببینن ئیشەڵا سەرکەتن بێیە. يا جبار يا جبار يا جبار 12 كيف 12 يا جبار يا جبار عليك الجبر يا جبار عليك الجبر 12.